لاڈو، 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 لاڈو۔ لاڈو، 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 لاڈو۔ مکا جانی منا چو دیوانہ، مکا جانی منا چو دیوانہ۔ مرکا مجھے نے، زردا مجھے نے، او مرکا مجھے نے، زردا مجھے نے، مکا جانی منا چو دیوانہ، مکا جانی منا چو دیوانہ۔ دل توکا رنج مبے کہ منی فرمائش نہ جا، آئی نہ جا، درو یک وارگی جنگ نہ بے۔ بہرحال، منی دل پیسر ما عرض کو باز ریشیں۔ نہانی براتاں گلائشاں یک لیمبوئی سری بجنہ بنتی دیکھ باز ریننتی۔ مروچی دل ہم لوٹی کہ ایشی گپے گوشاں، وہدے کہ اے گپا گوشاں، واللہ باللہ کہ من چو منجل و لوہیگی گوشاں۔ پرچا کہ زور و ظلم بازیں مرچی بلوچانی سرا خاص۔ پشما بلوچاں سیر باریں چو کہ ہرا، ونتا بلوچاں 14 یا 15 یا گیشتر۔ ونتا بلوچاں 14 یا 15 سال ہرچی کتگاں وتی زر و مال۔ واجہ پرچی نیستی بلوچ حال و جہل روان دار۔ شما دگہ قومان گندے مسارانی سرن، یا ڈاکٹر و یا افسرن، یا دگہ کارخانہانی مستران، چوناہیا بیکار نہ واجہ۔ بلوچان بچارے چون بزگاں۔ من لوگا پریشان و غمگین و سنگدلان، لاغر و کمزور بیچارہ۔ من لوگا پریشان و کمزور و سنگدلان۔ چہ بیکاریا واجہ چے کناں؟ شمارا گانا مانا گندا۔ نہ، نہ، بلال منی خراب نہ۔ Thank you. بلوچاں، من بلوچاں، من نازیناں بلوچاں، بلوچاں، من بلوچ، من نازیناں بلوچاں۔ افسوس بیت۔ شاعر گوشیت، ترا پرواہ مبات ہچبر، ترا پرواہ مبات ہچبر، مدام پہ من قیامت ببات۔ منا تو سوچ و جہندم بکن، بس تئی سر سلامت ببات۔ ویڈیو میکنگ بنانے کی ضرورت کپیت تو خلیل مووی میکر ءَ یاد بکنیت۔ واجہ سعید جان، حبیب جان ءِ فرمائش ءَ مبارک قاضی ءِ شعرے۔ دزگوارے بہ بس گوں ترا بازار ءَ رسینی، رسینی۔ تنے لانک جنکاں کئیت، کنڈی گوہار جوانکاں کئیت۔ تنے لانک جنکاں کئیت، کنڈی گوہار جوانکاں کئیت۔ تنے لانک منتوار شمئے چاپانی۔ اے منی آخری شعرے۔ Thank you. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد ما ہمائی تعریفا کنیں، ہما اللہ ءَ چہ ما مدد لوٹیں، وتی گناہانی معافیا ہمائی ءَ چہ لوٹیں۔ ما وتی نفس ءِ شرارتاں اور برائیانی مقابلہ ءَ اے اللہ ما تئی پناہ لوٹیں۔ حقیقت اشیں کہ اللہ تعالیٰ کسی ءَ را ہدایت نصیب کنتیں، آئی ءَ را کسے گمراہ کت نہ کن۔ کسے ءَ اللہ تعالیٰ ہدایت ءَ چہ بے نصیب کنتیں، آئی ءَ را کسے گمراہی ءَ چہ بچائینت کت نہ کنتیں۔ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ ءِ رسول ایں۔ اے مسلماناں، حق مطابق اللہ ءِ کرا چہ بترسے، ہما پیما اللہ ءِ کرا بترسے کہ اللہ ءِ کرا ترسگ ءِ حق ایں۔ شمارا موت مئیت ایں، بلکہ باحالت شمئے اللہ ءِ فرمانبرداری، نبی علیہ الصلوۃ والسلام ءِ اطاعت گزاری حالت ءَ شمئے موت مئیت ایں۔ یعنی بحیثیت مسلمان، اللہ ءِ فرمانبردار، اے دنیا ءِ توکا آخر وقت تک شما اللہ ءِ فرمانبردار ببے۔ اے انساناں، وتی رب ءِ غضب ءَ چہ بترسے، ہما رب کہ شمارا یک جانی ءَ چہ پیدا کتا، ہمائی ءَ چہ شمئے جوڑا اللہ ءَ پیدا کتگاں۔ آئی ءَ چہ بعد گڑا بازیں مرد، بازیں جنیں آدم اللہ ءَ پیدا کتگاں۔ اللہ ءِ ناراضی ءَ چہ ہر وقت ترا بہ بچائینے۔ ہمائی ءِ واسطہ، آئی ءِ حوالہ ءَ شما دئیتا، یک دگرے حقاں شما وتی سرا لازم کنتا۔ یاد بکنے، وتی رشتہ داریانی حقانی خیال ءَ بکنے، آیاں پامال بکنے۔ یاد بکنے کہ اللہ شمارا گندوکے۔ شما اللہ ءَ گما وعدہ کتا، اللہ شمئے ہر حالت چہ معلوم ایں۔ اے ایمان والایاں، خدا ءَ چہ بترسے اور سیدھائیں حبر بکنے، سچائیں حبر بکنے۔ اے دوئیں کاراں شما بکنے۔ اے ایمان والایاں، اے دوئیں کاراں شما بکنے۔ اے اللہ ءَ چہ بترسے، سیدھائیں حبر بکنے۔ اللہ تعالیٰ شمئے گناہاں معاف فرمائینی، شمئے اعمالانی اللہ تعالیٰ اصلاح فرمائینی۔ دیما اللہ تعالیٰ فرمائینی کہ ہمائی ءَ کسی ءَ بھی اطاعت کو اللہ ءِ اور اللہ ءِ رسول ءِ، اللہ تبارک تعالیٰ فرمائینی کہ آئی ءَ مزنیں کامیابی حاصل کو۔ نبی علیہ الصلوۃ والسلام ءِ ارشاد ایں کہ نکاح منی سنت ایں، کسی ءَ منی سنت ءَ چہ انکار کتا منا چہ۔ تعالیٰ مارا شمارا عمل کنگ ءِ فیصلے آسان ایں، اسلام ءِ احکام آسان ایں۔ ہر انسان ءِ ضرورت، انسان ءِ ضرورتاں آئی ءَ اللہ ءَ منع نہ کتا۔ شرط اللہ ءَ ہمے لگائینتا کہ منی حکمانی مطابق وتی تمام اعمال، رزق کمائینے منی حکم مطابق، خرچ منی حکم مطابق بکنے، معاشرتی زندگی ءَ منی حکمانی مطابق شما ببنائینے، نکاح منی حکمانی مطابق بکنے، شمارا دنیا ءِ توکا سکون ملی۔ منی حکمانا شما یلو دئے، گڑا شما تا پریشانی، پریشانی۔ اللہ تعالیٰ مارا شمارا با عمل مسلمان بکنائیں۔ پدر خود آئی عقد نکاح شریعت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مطابق دیما شاہدانی و دیوان حق مہر 15 مثقال سور نقد نبی علیہ الصلوۃ والسلام شریعت مطابق تو وتی دختر مسمات ہاجرہ اصغر علی ولد ولی محمد عقد نکاح داتگ بخشتا۔ داتگ بخشتا؟ داتگ بخشتا؟ اے اصغر علی ولد ولی محمد، تو عاقل و بالغ و سمجھدار ئے۔ اے عقد نکاح شریعت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مطابق دیما شاہدانی و دیوان حق مہر 15 سور نقد نبی علیہ الصلوۃ والسلام شریعت مطابق مسمات ہاجرہ بنت حاجی صفی محمد۔ ترا وتی نکاح قبول ایں؟ قبول ایں؟ قبول ایں؟ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. اللهم من أحييته منا فأحيه على الإسلام، ومن توفيته منا صلى الله تعالى على خير خلقه محمد آله وصحابه آل بيته أجمعين برحمتك يا أرحم الراحمين. مبارک تجھے ہمنوا مل گیا۔ او مبارک تجھے ہمنوا مل گیا۔ او مبارک تجھے ہمنوا مل گیا۔ اب تجھے پیار کا، اب تجھے پیار کا، اب تجھے پیار کا آئینہ مل گیا۔ او مبارک تجھے ہمنوا مل گیا۔ او مبارک تجھے ہمنوا مل گیا۔ یہ راز عشق کیا ہے تجھے کچھ پتا نہیں، یہ راز عشق کیا ہے تجھے کچھ پتا نہیں، اس دل میں تو ہی تو ہے کوئی دوسرا نہیں۔ او مبارک تجھے ہمنوا مل گیا۔ او مبارک تجھے ہمنوا مل گیا۔ نی نی زا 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 زا، نی نی زا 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 زا، نی نی زا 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 دا۔ نی نی زا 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 زا، نی نی زا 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 زا، نی نی زا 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 دا۔ نی دا۔ ما با دا نی رے زا زا، ما رے زا۔ ما با دا نی رے زا، نی زا رے زا، نی با ما با دا گا ما رے زا، نی زا ما با دا نی زا، ما با دا نی زا، ما با دا نی زا۔ او مبارک تجھے ہمنوا مل گیا۔ او مبارک تجھے ہمنوا مل گیا۔ اب تجھے پیار کا، اب تجھے پیار کا، اب تجھے پیار کا آئینہ مل گیا۔ او مبارک تجھے ہمنوا مل گیا۔ او مبارک تجھے ہمنوا مل گیا۔ سلسلے پیار کے جوڑے ہیں تیری آنکھوں نے۔ سلسلے پیار کے جوڑے ہیں تیری آنکھوں محبت کی پاکیزہ کہانی ہے۔ میری محبت کی پاکیزہ کہانی ہے۔ میں عشق کی راہوں میں ہستی کو مٹا دوں گا، تو مجھ پہ ستم کر لے، میں تجھ کو دعا دوں گا۔ ہو میری زندگی، مجھ کو ہے یہ خوشی، آج تجھ کو تیرا دلربا مل گیا۔ ہو مبارک تجھے ہمنوا مل گیا، ہو مبارک تجھے ہمنوا مل گیا۔ اب تجھے پیار کا، اب تجھے پیار کا، اب تجھے پیار کا آئینہ مل گیا۔ مبارک تجھے ہمنوا مل گیا، ہو مبارک تجھے ہمنوا مل گیا۔ یہ تیری جوانی اور روپ کی رانی، یہ چاند سا مکھڑا ہے نور کا ٹکڑا، یہ مست ادائیں، زلفیں گھٹائیں، یہ نرگسی آنکھیں، یہ مرمری باہیں، یہ گال گلابی، یہ چال شرابی، لہجے میں ترنم، ہونٹوں کا تبسم۔ او میری مہ جبیں، او میری نازنین، کیا بتاؤں مجھے آج کیا مل گیا۔ مبارک تجھے ہمنوا مل گیا، مبارک تجھے ہمنوا مل گیا۔ دھم تنانا، تنانا، دھم تنانا، دھم تنانا، تنانا، دھم تنانا، دھم تنانا، تنانا۔ میری نیند جانے لگی ہے، میرا چین کھونے لگا ہے۔ میری نیند جانے لگی ہے، میرا چین کھونے لگا ہے۔ میری نیند جانے لگی ہے، میرا چین کھونے لگا ہے۔ مجھے عشق ہونے لگا ہے، مجھے عشق ہونے لگا ہے، مجھے عشق ہونے لگا ہے، مجھے عشق ہونے لگا ہے۔ میری نیند جانے لگی ہے، میرا چین کھونے لگا ہے۔ میری نیند جانے لگی ہے، میرا چین کھونے لگا ہے۔ میری نیند جانے لگی ہے، میرا چین کھونے لگا ہے۔ مجھے عشق ہونے لگا ہے، مجھے عشق ہونے لگا ہے، مجھے عشق ہونے لگا ہے، مجھے عشق ہونے لگا ہے۔ دنیا لگے ہے نئی سی، سب کچھ لگے ہے سہانا۔ تیری جھکی نگاہوں کا میں بن گیا ہوں دیوانہ۔ بیتے میرے دن تڑپ کے، مشکل سے رہنا گزارے۔ میں نے تو آج یہ جانا، کیا چیز ہے بے قراری۔ میں بھی تو ہوں کھویا کھویا، اب ہوش آتا نہیں ہے، نہ جانے کیسا نشہ ہے۔ اب ہوش آتا نہیں ہے، نہ جانے کیسا نشہ ہے۔ میری نیند جانے لگی ہے، میرا چین کھونے لگا ہے۔ مجھے عشق ہونے لگا ہے، مجھے عشق ہونے لگا ہے، مجھے عشق ہونے لگا ہے، مجھے عشق ہونے لگا ہے۔ لگے ہیں، ہم بھی جوان چاہت کے رنگوں میں ڈھلنے لگے ہیں۔ کیسا ہے یہ جادو، جادو، یہ آگ کیسی لگی ہے، یہ درد کیسا جگا ہے، یہ آگ کیسی لگی ہے، یہ درد کیسا جگا ہے، میری نیند جانے لگی ہے، میرا چین کھونے لگا ہے، مجھے عشق ہونے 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 لگا ہے۔ کتنا پیارا ہے یہ پیار، پیارا پیارا۔ ہوا ہے پہلی بار، ہوتا ہے ایک بار، پھر نہ ہوگا یہ دوبارہ۔ ہائے میرا دل چرا کے لے گیا، چرانے والا میرا قاتل۔ ہائے میرا دل چرا کے لے گئی، چرانے والی میری قاتل۔ یہ دل تجھ پہ آیا ہے آتے آتے۔ درد دل تو جاتا ہے جاتے جاتے۔ جاگے کہ سوئے ہیں، ہم دونوں کھوئے ہیں۔ کیسی تنہائی ہے، مستی سی چھائی ہے، یہ موسم ہے پیار کے قابل۔ ہائے میرا دل چرا کے لے گیا، چرانے والا میرا قاتل۔ جس دن سے تجھ کو دیکھا ہے، اس دن سے یہ میں نے جانا ہے۔ جس دن سے تجھ کو دیکھا ہے، اس دن سے یہ میں نے جانا ہے۔ تو میرے لیے ہے، میں تیرے لیے ہوں۔ تو میرے لیے ہے، میں تیرے لیے ہوں۔ یہ سچ باقی افسانہ ہے، افسانہ ہے۔ یہ چاند کوئی دیوانہ ہے۔ کوئی عاشق بڑا پرانا ہے۔ یہ چاند کوئی دیوانہ ہے۔ کوئی عاشق بڑا پرانا ہے۔ پیچھے کس کے یہ بھاگے، ساری رات یہ جاگے۔ پیچھے کس کے یہ بھاگے، ساری رات یہ جاگے۔ یہ شمع ہے یا پروانہ ہے، دیوانہ ہے۔ گلی پچو کوئی کوئی لنگدا۔ جوگیوں کے پیچھے جیسے جوگ لگ جاتا ہے، پریمیوں کو پریم والا روگ لگ جاتا ہے۔ جوگیوں کے پیچھے جیسے جوگ لگ جاتا ہے، پریمیوں کو پریم والا روگ لگ جاتا ہے۔ لاکھ بچائے دامن، لوگ لگ جاتا ہے، لاکھ بچائے دامن، لوگ لگ جاتا ہے۔ دل پہ عاشقوں کے نشانے اس رنگ دا، دل پہ عاشقوں کے نشانے اس رنگ دا۔ عشق دی گلی وچوں کوئی کوئی لنگدا، عشق دی گلی وچوں کوئی کوئی لنگدا۔ دشمن ہے دل کا ایسا من کا یہ میت ہے، جگ سے نرالی اس کھیل کی ریت ہے۔ دشمن ہے دل کا ایسا من کا یہ میت ہے، جگ سے نرالی اس کھیل کی ریت ہے۔ جیت میں ہار ہے، ہار میں جیت ہے، جیت میں ہار ہے، ہار میں جیت ہے۔ عشق عشق ہے، میدان نہیں جنگ دا۔ عشق عشق ہے، میدان نہیں جنگ دا۔ عشق دی گلی وچوں کوئی کوئی لنگدا، عشق دی گلی وچوں کوئی کوئی لنگدا۔ نام ہے دیوانہ، دوجا نام نہ کوئی۔ نام ہے دیوانہ، دوجا نام نہیں کوئی۔ پیار کے جیسا بدنام نہیں کوئی۔ عشق سے بڑا الزام نہیں کوئی، عشق سے بڑا الزام نہیں کوئی۔ عشق عاشقاں نوں سولی اتے ٹنگدا، عشق عاشقاں نوں سولی اتے ٹنگدا۔ عشق دی گلی وچوں کوئی کوئی لنگدا، عشق دی گلی وچوں کوئی کوئی لنگدا۔ خالی دل نہیں جان وی منگدا، خالی دل نہیں جان وی منگدا۔ عشق دی گلی وچوں کوئی کوئی لنگدا، عشق دی گلی وچوں